Ve salatu ve selamu ala Resulina ve nebiyina Muhammedin ve alihi ve ashabihi ecmaîn. Malum dersê me du bahsa weslê dikir, ev îro jî bahsa weqfê dikir. Belê. Wexta ku tu weslê bikî, tu tînî çawa dikî? Tu tînî di îbtîdayê de ji xwe îbtîda bi sakinê got nayê kirinê, tu weslê bikî, tu tînî hereka zêde dikî û tu herfa hinkî kêm dikî, zêde dikî, bi hevdû ve dizaliqînî elhasıl. Îcar tu weqfê bikî, di weqfê de jî ew jî tu hinkî tişta mesela tu tînî pê ve îcar dizaliqînî, hayê dizaliqînî, ya kêm dikî, ya herfkî zêde dikî. Tiştekî dikî illa. Aynen. Fîhî ve fîhî di weqfê de wucuhun weqf çi ye? Qet'ul kelimeti amma ba'da. Kelime ji ma ba'dê wê qetînî. Yani tu wexta ku tu diqetînî de car heye bîna mer diçike mer ser bi derê weqfê didê kî ha kî serê zêde dike û ya herekta wî dike hê û mer weqf dike li serê. Û paşê mer dîsa dest pê dike eynî wî dixwîne û ya xwe dest xwe mer dixwaze li wê derê bisekine wî ma ba'dê wî ma qeblî ji hevdu diqetîne. Seyda qazda te yani ferqa weqf û qet û sektê tune tijî wekî haşiye bêjî an tu dibê ferqa wa heye Seyda. Seyda farqê wan hene pir. Nefse weqf û qet û Allah alem ibaret kir xwarê heye. Acaba Seyda mu çawa ferqa wa çêkin zem cîkî de nivîsandibûm û ez mêzênim nedît. Belê. وقيل Ya dibê ki Min got weqf û Erê qet û ferq sekt. He? انظر حاشية الغزي على الشاربردي. ya jî dibê Belê. وفي وجوه مختلفة di weqfê de وجوه degişik hene في الحسن والمحل di xweşikbûnê de û di kê derê de tê weqfê bikî, di kê derê de tê nekî, kîja weqfayî baş e, kîja ne baş e, kîja keve qiyasê, kîja şaze ê behsê teva. فالإسكان المجرد في المتحرك. Sadece de ê herekelî de tu weqfê bikî tê wî herekelî tê wî sakin bikî. Mesela darabeye tê bê darab. Tê bê darab. Şimdi والروم في المتحرك. Di müteharrikê de jî rewm. Ve rewm çi ye? Rewm ev e. En te'tiye bil hareketi xefiyeten. Di herekê bi dizî bînî. Hereke açık nakî, aşkera nakî. Ve hewe rewm fil meftuhi qalilun. Yani ez olan. Di meftuhê de Hatta من قاوغوت يا سيدان. أما الروم فهو أن يضم شفتيه في الرفع. Hê maye seyda. إيه تمام. Deşti hê maye. تمام. وهو الروم في المفتوح قليل. Şimdi fetha en hareka خفيفة إيجابي كنت دبي خو بدي هفدو وان بگینی هفدو که خفیف بکی تنش خوش خفیف خفیفتر خفیفتر تا تنه إذا جبر وقاسي دبي د مفتوح دا الروم عندك. لا لا. وهو الروم والروم في المتحرك والإشمام في المضموم. إشمام جي د مضموم ده. Yani êku herekawiya dawî damme be te tê de çi dikî işmam çi dikî ve işmam çi ye? En tadumme şefeteyni ba'del iskanî. Di piştî iskanê de tu lêvê xwe dî hevdû û tu wê damma ew ê en tadumme şefeteyni ba'del iskanî. Tu piştî iskanê de tu lêva didî hevdû. Yani lêv dayîna hevdû re tê gotinê çi? Tê gotinê işma. Yani ji bo ku elan bike hereke damme biye ya tu lêvê dixwe dî hevdû tu parîkî wê damê çawa dikî xefîf dikî ji xwe re. Mesela نستعين يعني تو lêvê xwe didî hev. Û tu bi sewtekî yanî nizm bi dengekî nizm tu wê Nesta'in nesta'in ew tiştî wisa dikî. Nesta'in Wel ekseru ala en rewme la rewme wela ismame fîhaî tenîsî. Tamam. Di tê da têya tenîsê de ne rewm heye yani ku hereket bi dizî bikî dusa nakî û îşmam jî tune ye. Yani ku tu lêvê xwe bidî hevdû ew jî tune ye. Belkî ta tenîsê de sadece tu wê tayê ku tu bisekinî tu dikî hê û ew qas. We mîmî li cem'î û di mîma cem'ê de ne di ha tenîsê de û ne jî di mîma cem'ê de mesela aleykum minkum minhum di vana de la rewme we la îşmame di fîhayê tenîsî we mîmil cem'î. Di vana heda de tune. Wel hereketil aridetî. Û en la rewme we la îşmame di hayê tenîsê de, ta tenîsê de û di mîma demîra cem'a muzekkera çi gayîb çi muxateb kum minhum wel hereketil aridetî û di hereka aridî de jî ne rewme ye ne îşmame ye. Çünkü ancak rewm û îşmam dibe di hereka eslî de. Ê ku hereka aridî be demek ki rewm û îşmam tê de tune ye. Ve ibdalul elifi fil mansubil munevveni. İbdala elifê em elifê fi tenwîn fil mansubil munevveni ew mansubê ku tenwînliye nûn tenwîne em di dewsa wê tenwînê de elifê tîne. Yani mesela ez olan weka me de Azîzen nosa Azîza Ezîza dibêjî, Hekîma dibêjî, Tamam. Qedîra dibêjî. Yani ew ka li ser tenwîna nasbê elif olarak tê qebûl kirin. Tê qebûl kirin, tê îbdal kirin. İbdalul elif fil mansubil munevven di mansubê munevven de elif tê îbdal kirinê yani ji ber çi ve ji ber tenwînê. Yani dûna tenwînê de tenwîn tê bedelkirin bi elifê no? Erê şuna tenwînê de elifê tîn ya. Tamam, tamam. Em behsa weqfê dixwînin weqf erê. Mere zoran. Alo. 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 Ew interneta me bû cara tê birînê qandîş çi ye? Vekir û girt min çê bû cara din ya. Em lêviyê na. Ve fî nehwî yedrîben di van aneka teveka de jî dikarî tenwînê û dikarî nûnê diqet bikî bi elîfê idrîben idrîb idrîbe nûna xefe pê re zelqî dibe id mecbûr ma ba qebrê meftuh dikî dibe idrîben îca tu wê nûnê tînî dikî elîf dibe idrîba. Bi xilafil merfûî wel mecrûrî. Merfu'ê fil wawî vel mecrûrê fil yayî de di wan anêka de îbdal çênabe. Çunkî tu ancax tu ê ku nas ew be ê ku nasbe be mansubê minewwem be Tirkî elîf nûn be Tirkî elîf ama ê ku merfu be tenwîna wî ve yaxud mecrûr be tenwîna wî tu nikarî bikî elîf alel afsah ser qewlê afsah. ويوقف على الألف في باب عصا ورحان. عصا ورحان ده تبي عصا عصيون عصون أساسا عصون ضم الواو ثقيلة عصون ضم الواو ثقيلة مجي حذف كر عصون تني عصون وامتح المقال ما قلب الف بو عصان. التقاء ما بين واو التنوين لما واو جي حذف كر بو عصان. توين نونيتيكي الف دبا عصا. Şimdi rahan, rahan, rahayune. نعم. راحيون. يام تحرك ما قلب مفتوح قلب الف عاصون وام تحرك مفتوح قلب الف يام تحرك ما قلب مفتوح قلب الف بو عصان رحان. التقاء ما بين النون والتنوين واو التنوين من نون نون واو نون ياء ما حرف اللي ما حذف كر وعسان رحان. من نون عسان ورحان يعني تنوين ما قلب كل الف دو وقفه داد کاری به عصا رحا. باتفاق. نعم. باتفاق تمام العلماء. نعم. ويوقف على الأليف في باب عصا ورحا باتفاق وقلبها وقلب كل أليف وقلبها. وقلبها. بلى. وقلب كل ألف همزة ضعيف. في باب عصا ورحا وقلبها. نعم. قلبها كان نعم، نعم. قلبها هنا. سيدا وقلبها وقلب كل ألف همزتان ضعيف أو ضعيف. أو صبخنا. وقلب كل ألف همزة ضعيف. يعني قلب تنوينه. قلبها بقوا يقف على الألف في باب عصا ورحا وقلب ألف وقبل قلب كل ألف همزة. تمام. قلب هر ألف تيكي همزة ضعيفة. وكذلك قلب عصا يعني رحا عصا دم نعم كله شيء من وقلبها قلب ألف عصا ورحا يا سيدنا به. مثلا يعني قلبها قلب كل همزة ضعيفة. قلب ألف عصا ورحا وقلب كل ألف همزة ضعيفة. تمام. قلب ألف عصا ورحا تبكي عصا رحا وقلب هر همزة ألف تيكي همزة ضعيف. من هر همزة ألف ناب همزة. من إنكي ألف ناب همزة چونكي أبي استعمال كي كنت ضعيف يعني استعمال غير فصيح. استعمال كي فصيح نينا يعني. من وكذلك قلب ألف عصاي بهمزة وقلبها الألف بهمزة ضعيفة لكن قلب ألف التانيشي ألف التانيشي في نحو حبلا قلب يبكي بهمزتان ويأخذ أو واوان أو ياء قلب ألف تيكي همزة وياتيكي واو وياتيكي ياء أبي ضعيف. يعني مثلا هم بين حبلا أليفة تيجي همزة حبلا حبلا. أجا تشتكي إيجاكو أو با سيدا يا تبي حبلون حبليون حبلي حبلي سيدا حبلي حبلو. تمام. تيكي همزة ويا تيكي واو. بلى. قلب كل أليف في نحو حبلا همزة أو واوا أو ياء. يبقى كي جوانا صحيح. سيدا. يعني حالكم من شو صار كده. سيدا. أزولا قلب ألف التأنيث همزة لغة لبعض الطيئين يقولون هذا حبلة. وقلبها ياء لغة عن بعض الناس من فزارة وقيس يقولون هذا حبلي. سيدا صبرا صبرا تشيشكي تشيشكي بس. وقلبها واوا لغة لبعض الطيين أيضا يقولون هذه حبلو. حبلو. هذا جا كرمك. حبلو حبلي. حبلة بلى. حبلة يعني مش كنا ويانا ضعيف. لغتنا قليلا يعني صح. كرمك. وإبدال تاء التأنيث الاسمية هاء في نحو رحمة أبيا على الأكثر. إبدال تاء تأنيث اسمية تاء تأنيث اسمية إبدال تاء كي تاء مؤنثات كي هي دوقف دا وكي رحمة سدرة تمرة أبي على الأكثر سد أكثر أبي قاعدة جارية ثابتة. أما كل على الأكثر بعدك إذا عربة لسر تي وقفتك. لا برحمة برحمة. سيدا نقل أبو الخطاب الأخفش الأكبر وغيره من الأئمة السقاط السماع عن بعض العرب وقوفهم بالتاء على المختوم بتاء التأنيث المربوطة يا خلافا للفصيح المشهور وهو الوقوف بالهاء يا. وعن اللغتين سمعت القراءات ومن ذلك قول الشاعر أو بشا. بله وتشبيه تاء هيئات هيهات تشبيه تا هيهات به تا تأنيث وأميجد وقفة تكنه أبيا قليل. أبيا عندك. إنك كريه أما أساس لك يعني برنايك. وفي الضاربات جمع بألف تاء ضبا وتتاوي تيكي هي أبيا ضعيف چونكي دفردا ألف وتي هم علامة تانيث هم علامة جمعية. يجبو قاسي جبو تجبو يالنس تانيث را ياكو ألف وتي هدو هاتنا زيدا كري جبو جمع مأنستي يا طلابي وي تيجي تيكي هي أبيا قاعدة كي قرالكي شخص. نعم. نعم. وفي داري وفي تشيكا. خلاص وعرقات سنة وعرقات بل. وعرقات. وفي آيات قليل وفي الضاربات ضعيف ديدك وعرقات عرقات إن فتحت تاءه في النصب أجد بحالة النصب ده التاوي بفتح بخيني فبالهاء فبالهاء yani عرقات çünkü hem benzeri cema beliftayı و hem jî benzeri kuçiye ev irqat yani kok asıl mana müfrediye. Eğer kutu بحال نصبي ده بحايط فإن فتحت التاء في النصب eğer çünkü cema مؤنث رفع نصب جراوي بكسره. من ايجا وقتا كنت بالنصبي تبقيني ايوي قاعد مع علامتي جمع مؤنث انين مفرد. اي وقتا مفرد بإن فتحت التاء فتحت في نصبي قاعد فبالهاء عرفه تبيش. عرفات نزولا ارقاتلو ارقات ارقات ازولام هنكا تیا مربوطه خوندیه یعنی تیا گلوفر خوندیه و تیا گلوفر خونده بن به فتحه خوند. تواد میرک دوی اگر كنت ده حال نصبی ده چونکی جمع مؤنث به نصب جره بکسره اگر كنت ده حال نصبی ده به فتحه بخوینی معناه مفرد جمع او شغلت مفرد يعني بله وإلا اگر كنت حال نصبی ده به نخوینی كسره بخوینی به نصبی نخوینی بالتائی قضية التيب خواني تيا جمع مؤنثة بألف تاء إيوي قضية أوجي تي أوي ما قلتش نابه تي أوي نابه هي كل بهيج ضعيف. بله. Peki yeki din icari. وأما ثلاثة أربعة. ثلاثة وأربعة. ثلاثة وأربعة. ربعة ثلاثة ربعة. ثلاثة يمن يمن سيدا في شكل إعراب كده. ثلاثة أربعة أربعة. ثلاثة. قاني تركية. شو مسكين يعني تي حركة دايكي. هم احتياج ثلاثة حركة داي فتحي دايكي. بشتيكو قلبها همزة أربعة. تنجيب أو يعني كحركة دايتي. وأنية شكرية وتي ثلاثة ثلاثة أربعة. ثلاثة أربعة. ثلاثة أربعة. نعم ثلاثة. لا سيدا ثلاثة. لا سيدا أوضح بيجي من حرك هاء ثلاثة بالفتح بعد قلب تاء. نعم. آن إجراء للوصف مجال وقفي. ثلاثة أربعة. أربعة. ثلاثة أربعة. بلى. مرسفية. بلى بلى. ثلاثة. من حركة. شنو؟ وأما ثلاثة أربعة. بلى. في من حرك فلأنه نقل حركة همزة القطع أربعتين. بلى. لما وصل وقتك أب ثلاثة بأربعة بعد وصلنا أو تنا حركة همزة أوي همزة أربعة. ده هي طبي هي جدك تي تتكهي تبي ثلاثة ثلاثة أربعة. ثلاثة أربعة. بلى. أربعة. بلى. يعني كون بيجي والله ما نظن اشتوى شيء. طبعا عينا. ها؟ عينا هذه والله. عينا. بلى. إمام حركة. فلأنه نقل حركة الهمزة قد همزة القطع لما وصل. بخلاف ألف لام الله. فإنه أو وكوينين نوك إسلام الله. ثم فإنه لما وصل وقت ألف لام ميم شو ذاتي ساكنة. ألف لام يصير الله أوجي همزة اللي همزاوي همزة قطعينين همزة وصلية. أوجي وقتك ما قبل حركة ليبة أو همزة داره. جا وقت التقى الساكنان كل قيد ساكن لقي الدواتن يجبك الله هم قالن بخندني وإجام وميم فتحة أخذت حركاته بين ألف لام الله. مگو جواب لمه ندیا. كجا؟ سيدا جواب لمه چی بود؟ فإنه لما وصل درست لما سعيد بس رجعت بس سيدا عبارة سبب عبارة سبب بخلاف ألف لام الله. تمام. إيه فإنه نمشى؟ فإنه لما وصل التقى ساكنا. ها لما وصل التقى ساكنان. تمام. ساكن لك يا ماني مجبور شواكر مجبور كو أم بخوين بوصين بهدرة أما فتحي أخف حركة فتحي يجبك الله جي قالب بخوندن ذي ما الله. يعني ما فيها خون شو دبعصة وصلة ما فيها خون. بدر باسكر بلى. بلى بلى. وزيادة الأليف في أنا. أنا ده أنا دحامي وقفي ده وقتك أمسر أنا بسكنن أمي بين أنا. وأما سكنن شو بين أنا. فقط این دفعه أنا راس كواتي قدني ما هيك دفعة فهمك حتى أنا بنظام. بله. يعني هنگا تقول أنا دلي من شما تدبي أنا نظامم أجي دبي أنا. نعم. تمام. هايدي برا برا حطها برا بيلو.